کڻڻ آيا آهيو اسان کان؟ اوا آيا آهيون بينظير جا پئسا کڻڻ. اٽي جا پئسا. گهڻا آيا آهن؟ 2000 رپيا اٽي آيا آهن. اٽو 2000 ۾ ملندو هونئن ئي ڪونه پر پوء به ڀلا جيڪو ته جيڪو مليو ڪڍي ٿا نه تون ڳالهاء تون ڳالهاء. ها؟ پئسا منهنجا آيا آهن تنهنجو ڪهڙو ڪم؟ منهنجو مان اوهان جو ڪارڊ کڻي آيو آهيان نه. کڻي هل هڻي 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 امان جو ڪارڊ کڻي آيو آهين. پئسا منهنجا آهن ڊراما تون پيو ڪرين. سڄي پاڪستان جا آيا آهن هڪڙو تنهنجا آيا آهن هڪڙو غريب ٿوري ئي پاڪستان. ابا هيء ڪئميرا هن جي لڳل اٿو. هيلو. پوء بينظير جا پئسا ڪاڏي ڪندو واتان ايڏا پئسا 2000 رپيا. مان سوچان پيو پهريان پهريان هتان ويندس نه هتان وڃي ڪري جيڪو آ سو اهو هائپر اسٽار تان پنهنجي لاء عيد لاء بوٽ وٺندس ٺيڪ آ ان کان پوء جيڪو آ سو مان يار ڪينسل ڪري صاحب. يعني اي ٽي ايم هلائڻ نٿو اچي. ڪڏهن آيو آهين اي ٽي ايم ۾؟ نه يار مان ڪڏهن ڪڍرايا ڪونهي پئسا اي ٽي ايم مان هاڻ مان کي ڪيئن نڪرندا مان کي مونکي خبر آهي مان ڪري آيو. مون کي خبر ڪونهي نه اصل ۾ اي ٽي ايم مان. گارن ڏي سڌو هجوس نه ڀاء. مان جو نالو ڇا آهي اهو لکيس نه. امان جو نالو ڪونه ٿو پڇي. امان جو ڪوڊ لکيو نه اهو به ٿو پڇي بس. ڪورنٽ صحيح هڻيس نه ڀاء. پاسپورٽ ڇا اٿس؟ پاسپورٽ صاحب دبئي جو اٿس. نه پاسپورٽ. اچا پاسورڊ پاسورڊ چئو نه تان کي انگلش ۾ نٿي ڳالهائڻ اچي. پاسپورٽ چوندا آهن پاڻ سان. 2000 جيئن ناظرين تان ڏسو ٿا 2000 بينظير جا اچي ويا. نڪرندا ڪونه نڪرندا ڏيو ڏيو. هن مان ڇا ڇا وٺندي هاڻي؟ هي استاد جا بينظير جا پئسا ڀا گهڻا پئسا نڪرن؟ 1 2 3 4. چار ڪونه ٿي. چار چيڪ ڪر. ٽي ٿي وري گهڻو؟ اڙي ٽي. 1500 رپيا آهن. اڙي 2000 مان 500 گهٽ اٿئي. اي ٽي ايم به ڪونه نڪتو منهنجو ڪيڏانهن آيو؟ اڙي ڪرپشن نٿي ڪري هيء به ڀا. ڪرپشن هيء نٿي ڪري. اي ٽي ايم ۾ لڳي ٿو بينڪ جو مئنيجر هي. يار 500 کائي ويو. 500 رپيا لڳي ٿو هر هڪ ماڻهو هي مائي جا پئسا کائن ٿا. هاڻي توهان سمجهي ٿا سگهو ته اسان بينظير جا پئسا ڪڍرائي. اسان بينظير جا پئسا اگر ڪنهن ڊوائيس واري وٽ ٿا وڃون اتي به اسان کان 500 ڪٽين ٿا اسان جا هتي آيا آهيون اسان هتي آيا آهيون هتي به اسان جا 500 رپيا ڪٽي ويندا فائدو هن جي فيسلٽي آ اي سي جا پئسا اسان کان ٿا وٺن ڇا. نه اهو صحيح آ پر مان ٿو چوان ڪهڙا مطلب ٻه ٽي رپيا. هي جيڪي تون غريب ڪونهين نه غريب ته اسان آهيون نه. نه تو اٽو تو وٽ آهي کائڻ جو پٽ کائڻ لاء مون وٽ اسان وٽ اٽو ڪونهي ڪو. ڪڍي ويو ٻه ڏينهن پهريان مان ڪڍرايو هوم. توکي 2000 ڏنو پورا. ان جو برگر کاڌم مان. حڪومت جا پئسا توهان کي ملن ٿا توهان وري ميڪڊونلڊ تي ڪي ايف سي تي وڃي توهان ڊنر ٿا ڪيو لنچ ٿا ڪيو برگر ٿا کائو طريقو هوندو آهي. غريبن جي لاء اٽي جي لاء پئسا آيا آهن برگر ٿا برگر ٿا کائين. نه هي 1500 نه هي منهنجا 500 رپيا کائي ويا آهن مان اٽو ڪونه وٺندو آٽي تي وٺي هلندو اسان کي هينئر. آٽي تي.